দেখেন, কওমি ও আলিয়া মাদ্রাসার হাদিসের ইবারত পড়ার দৃশ্য কোনটি আপনার কাছে ভালো লেগেছে অবশ্যই মতামত জানাবেন। وقال مالك بن الحويرث قال النبي صلى الله عليه وسلم ارجعوا الى اهليكم فعلموهم. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا الكندر قال حدثنا وبيننا وبينك هذا الحي من كفار مضر ولا نستطيع ان ناتيك الا في شهر حرام امرنا بامر نخبر بالقمر وتعطوا الخمس من المغنم وتعطوا الخمس من المغنم وربما قال النكير وربما قال المغير قال يحفظوا واحفظوه من وراءكم. এতক্ষণ শুনছিলেন আলিয়া মাদ্রাসার হাদিসের ইবারত পড়ার দৃশ্য। এবার শুনেন বাংলাদেশের বৃহত্তম বড় মাদ্রাসা হাটহাজারী মাদ্রাসা ছাত্রের মুখ থেকে হাদিসের ইবারত পড়ার মুগ্ধকর দৃশ্য। لا يدخل الدجال المدينة. وبه قال حدثنا أبو اليماني قال أخبرنا شعيب بن الزهري قال حدثني عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود أن أبا سعيد رضي الله تعالى عنه وعنهم قال حدثنا النبي صلى الله عليه وسلم يوما حديثا طويلا عن الدجال فكان فيما يحدثنا به أنه قال يأتي الدجال وهو محرم عليه أن يدخل ركاب المدينة فينزل بعض الصباح التي تلي المدينة فيخرج إليه يوم رجل وهو خير النداء قال من خيار الناس فيقول أشهد أنك الدجال الذي حدثنا رسول الله صلى الله عليه وسلم حديثه فيقول الدجال أرأيت من قتلت هذا ثم أحييته هل تشكون في الأمر فيقولون لا فيقتله ثم يحيي فيقول وما والله ما كنت فيك أشد بصيرة مني اليوم فيريد الدجال أن يقتله فلا يسلط عليه. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن نعيم بن عبد الله المجمل عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم على أنقاب المدينة ملائكة لا يدخلها الطاعون ولا الدجال. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا يزيد بن هارون قال أخبرنا شعبة عن قتادة أنس رضي الله تعالى عنهم عن النبي صلى الله عليه وسلم قال المدينة يأتيها الدجال فيجد الملائكة يحرسونها فلا يقربها الدجال ولا الطاعون إن شاء الله. باب ياجوج وماجوج. وبه قال حدثنا. কোন ইবারত পড়াটি আপনার কাছে সহিহ শুদ্ধ মনে হয়েছে, কওমি নাকি আলিয়া? অবশ্যই আপনার মূল্যবান মতামত জানিয়ে যাবেন।